ئامېرىكا نېمە ئۈچۈن ھەرقانداق بەدەل تۆلەشتىن باش تارتماي ئىسرائىلىيەنى قوغدايدۇ؟ بۈگۈن بىز يەھۇدىيلار توغرۇلۇق، يەھۇدىيلارنىڭ ئەمەلىي كۈچى توغرۇلۇق پاراڭلىشىپ باقايلى. بىلىشىڭىز كېرەككى، دۇنيادا مەڭگۈلۈك دوست، شۇنداقلا مەڭگۈلۈك دۈشمەن يوق، پەقەت مەڭگۈلۈك مەنپەئەتلا بار. ئىسرائىلىيە يەر شارىدىكى ئەڭ كىچىك، دەرىجىدىن تاشقىرى چوڭ دۆلەت. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە يەھۇدىيلار گىتلېرنىڭ قىرغىنچىلىقىغا ئۇچرىغان ھەمدە دۇنيا خەلقىنىڭ ھېسداشلىقىغا ئېرىشكەن. 70 نەچچە يىل ئۆتۈپ كەتتى. ھازىرقى يەھۇدىيلارنىڭ ئامېرىكا جەمئىيىتىدىكى ئورنىغا قارىسىڭىزلا، ھەممىنى چۈشىنىپ يېتەلەيسىز. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن ئىلگىرى يەھۇدىيلار ئاساسلىقى ياۋروپاغا توپلاشقان. ئەينى چاغدا ئومۇمىي ئادەم سانى تەخمىنەن 9 مىليون ئادەم ئىدى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا 6 مىليون ئادەم ئۆلتۈرۈلگەن. يەنى 3 مىليون ئادەم ھايات قالغان. ھازىر پۈتۈن دۇنيادىكى يەھۇدىيلارنىڭ ئومۇمىي نوپۇسى تەخمىنەن 14 مىليونغا يېتىدۇ. ئىسرائىلىيەدە تەخمىنەن 7 مىليونى بار. ئامېرىكىدا بولسا 5 مىليونى بار. زۇڭتۇڭ بايدېننىڭ ئىككى كېلىنى ۋە بىر كۈيئوغلى يەھۇدىي. مۇئاۋىن زۇڭتۇڭ خاررىسنىڭ ئېرى يەھۇدىي. ترامپنىڭ كۈيئوغلى يەرمىنىلىك ئاتامانى كرىفوردى يەھۇدىي. كلىنتوننىڭ كۈيئوغلى ئاتامان بانكىل رودرىس يەھۇدىي. سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېر يەھۇدىي. فېدېراتسىيە ئالىي سوت مەھكىمىسىنىڭ باش ئاتامانى براندېس يەھۇدىي. ئامېرىكا فېدېراتسىيە زاپاس پۇل كومىتېتىنىڭ 50 يىللىق ھوقۇق تۇتقۇچىسى گاردېن يەھۇدىي. يەنى پۇل تارقىتىش، پۇل بېسىش ھوقۇقى پۈتۈنلەي شۇلارنىڭ كونتروللۇقىدا ئىدى دېگەن گەپ. ئۇنىڭدىن سىرت يەنە بىل گېيتس ۋە ئۇنىڭ ئانىسى، پۈتۈن ئائىلە تاۋابىئاتى يەھۇدىي. فېيسبۇكنىڭ قۇرغۇچىسى زاكېربېرگ يەھۇدىي. گۇگلنىڭ قۇرغۇچىسى پېيج يەھۇدىي. ئىنتېلنىڭ قۇرغۇچىسى مىخايلوۋىك يەھۇدىي. مىكروسوفتنىڭ قۇرغۇچىسى، ئالما شىركىتىنىڭ قۇرغۇچىسى، بۇلارنىڭ ئىسمىنى دېمىسەممۇ ھەممىڭلار بىلىسىلەر. ئامېرىكىدىكى مىليونلىغان بايلارنىڭ ئۈچتىن بىر قىسمى يەھۇدىي. فوربس بايلار تىزىملىكىدىكى ئالدىنقى 40نىڭ ئىچىدىكى 18 ئادەم يەھۇدىي. ئامېرىكا نوپۇسىنىڭ 2 پىرسەنتى ئامېرىكىدىكى 70 پىرسەنت بايلىقنى كونترول قىلىپ تۇرىدۇ. ئامېرىكا زۇڭتۇڭ سايلىمى خىراجىتىنىڭ 81 پىرسەنتىنى يەھۇدىيلار توپىنىڭ ئىئانە قىلىشى ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدۇ. ئامېرىكا چوڭ سايلىمىدا، يەنى زۇڭتۇڭ سايلىمىدا يەھۇدىي پۇشتىدىن بولغان سايلىغۇچىلارنىڭ بېلەت تاشلاش نىسبىتى 90 پىرسەنتكە يېتىدۇ. كېڭەش پالاتىسى بىلەن ئاۋام پالاتىسىدىكى 535 نەپەر پارلامېنت ئەزاسى ئىچىدە يەھۇدىيلارنىڭ نىسبىتى 80 پىرسەنتنى ئىگىلەيدۇ. ئامېرىكىدىكى 40 پىرسەنت چوڭ ئادۋوكاتلىق ئورنىنىڭ شېرىكلىرى ئاساسەن يەھۇدىي. ئامېرىكىدىكى 30 پىرسەنت داڭلىق داشۆنىڭ پروفېسسورى يەھۇدىي. ئامېرىكىدىكى تەسىرى ئەڭ زور 200 داڭلىق شەخسنىڭ يېرىمى يەھۇدىي. ئامېرىكا رادىيو شىركىتى، نيۇ يورك ۋاقىت گېزىتى، ھول كوچىسى گېزىتى، ۋاشىنگتون پوچتا گېزىتى قاتارلىقلارنىڭ قۇرغۇچىلىرى يەھۇدىي. ئەمدى ھوللىۋۇدقا كەلسەك، ۋار ئاكا-ئۇكىلار، كولومبىيە ئۇنىۋېرسال ھەم دىسنېي، مۇشۇلارنىڭ ئاتامانلىرىنىڭ ھەممىسى ئوخشاشلا يەھۇدىي. ياۋروپادىكى ھەم ئامېرىكىدىكى كۆپىنچە سودا بانكىلىرىنى ئاساسەن مۇشۇ يەھۇدىيلار جەمەتى كونترول قىلىپ تۇرىدۇ. 19-ئەسىردىكى ياۋروپا بانكىسىنى كونترول قىلغان روسشىلد جەمەتى، روكفېللېر جەمەتى، مورگان جەمەتى، مۇشۇلارنىڭ ھەممىسى يەھۇدىي. يەنە كېلىپ، سابىق سوۋېت ئىتتىپاقىنىڭ ئۆكتەبىر رەھبەرلىرىنىڭ 80 پىرسەنتى يەھۇدىي ئىدى. دۇنيا نوپۇسىنىڭ ئاران 0.2 پىرسەنت ئىگىلەيدىغان يەھۇدىيلار 63 پىرسەنت نوبېل مۇكاپاتىنى ئېلىپ كەتتى. تارقىتىلغان 800 تۈرلۈك مۇكاپات تۈرى ئىچىدىكى 162 تۈرلۈك مۇكاپات تۈرى يەھۇدىيلارنىڭ. يەھۇدىيلارنىڭ ھازىرقى زامان فىزىكاچىسى ئېينشتىين، ئاتوم بومبا ئاتىسى ئوپېنھېيمېر، ۋودورود بومبىسى ئاتىسى تايلور، كومپيۇتېر ئاتىسى ئېلېن خامېر، تېلېفون ئىجادىيەتچىسى جوبس، ھەممىسى يەھۇدىي. ھەم ھازىرقى دىپلوماتىيە مىنىستىرى رۇبىيو، ئىلگىرىكى دىپلوماتىيە مىنىستىرى بلىنكېن، ئىلگىرىكى مالىيە مىنىستىرى لاۋىن، ھەممىسى يەھۇدىي. يەنە بار. يەنە نۇرغۇنلىرى بار. كېسىپ شۇنداق دېيىشكە بولىدۇكى، ھازىرقى زاماندىكى ئەڭ كۈچلۈك مىللەت دەل يەھۇدىي. مەيلى سىز بۇنى ئېتىراپ قىلىڭ ياكى قىلماڭ، بۇ بىر رېئاللىق ھەم كۈچلۈك بولغان بىر پاكىت.